السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ فذرهم في غمرتهم حتى حين۔ أيحسبون أن ما نمدهم به من مال وبنين نسارع لهم في الخيرات بل لا يشعرون۔ جی منی راج، شما دیست کہ فرمان کو کہ ہر یک گلی و گروہ پہ وتی دود و رہبندا گل ات، گوشی بس ہمشیں راہ و رہبند مارا گون انت، چونکہ اے دور پارٹی و جماعت ہر کس گوشی چونکہ منم دگہ پیم منی وڑا کس نہ۔ اے کوہنیں بیماری۔ اللہ اکبر۔ فذرهم في غمرتهم۔ جناب رسول صلی اللہ علیہ وسلم، تو نوں گندگا ئے کہ چہ پیم تالان تولان تو، پدیما تو، نہ پشتی نہ دیمی۔ بنش۔ ہمے بے عقلی و نادانی و غفلت تہا کہ کپتگن بنش۔ تا وقتی کہ من اللہ امر حکم بہ۔ فرمان کہ أيحسبون أن ما نمدهم به من مال وبنين، چی خیال کرت آیاں کہ من آیانا داد بخشاں، مدد کناں، آیانا عطا کناں، مال، اولاد، نفری، مال ءِ اعتبار ءَ وژنوداں، اولادش بودی و کمالییناں، اولادش مہندساں، جہاز بالدیاں، ایٹمی اسلحہ و طاقت جوڑ کناں، اے تمامیں چیز کہ من آیانا دیگا ہوں، مال و اولاد۔ چی انت خیالش کہ نسارع لهم في الخيرات، کہ بزاں ما آیانا جلدی جلدی خیر دیگا، خیریں چیز آیانا دیگا، فائدہ مند و کارآمدیں چیز آیانا دیگا۔ بل لا يشعرون۔ گپ اشیں کہ اے چہ وتی کفر ءِ سببا حقیقت ءَ نہ زاناں۔ اے کل نعمت، اے اولاد، اے ہستی کہ من آیانا دیگا ہوں، داتگاں تو، پرے خاطر من نہ داتگاں کہ اے چیز پر آیاں منا شات بنت، دوست ہے۔ اے تمامی چیز آزمائش و امتحان۔ و اے امتحان پر آیاں وشیں نتیجہ و عاقبت نیاری، چیا کہ آیانی راہ و فکر و خیال دگرے۔ اللہ نبی نا فرمان کو کہ ان هذه امتكم امة واحدة، شما پیغمبرانی کل جماعت و ٹولہ یکے، یکے راہ و یکے راہ بند۔ وما ارسلنا من رسول الا ليطاع باذن الله۔ و ہرچ رسولے کہ ہم وتی قوم ءِ تہا کہ دیم دیگ بو، آئی ہم وتی قوم ءَ را ہمے گوشت کہ ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت، اللہ ءِ بندگی ءَ بکنے تو چہ شیطان ءِ بندگی و عبادت ءَ وتا دور بدار۔ یعنی اے مال و اولاد و اے ہستی کہ آیاں دیگ بوتگا، اے پہ اے دوستی خاطرا نہ، یک بہر و حصہ ای آیانی، بلے کہ آ وتی بہرا چہ اے دنیا ءَ وراں، آخرت ءِ بہر و نصیب برایاں کہ برایاں بچی اللہ ءِ قہر و عذاب۔ اللہ، ہمے بو کہ امتاں اللہ ءِ رسولانی راہ و رہبند ءِ تہا اختلاف پیدا۔ پیغمبر یک ات، ہر یک رسول یارا اے قول و وعدہ گرگ بوتت کہ اگر تئی دورا دگہ پیغمبرے و رسولے کیت تو اے ہمراہ و خاص جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوری آیان حال ہم دیگ بوتت و چہ آیان قول ہم گرگ بوتت، لتؤمنن به ولتنصرنه۔ بلے امتاں فتقطعوا امرهم بینهم زبرا، وت ما وت جیڑہ و اختلاف و حجت و دلیل سبب اش کو۔ ایشی گپ دگری، آئی دگری، ایشی راہ دگری، آئی دگری۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.